السلام عليكم ورحمة الله وبركاته مشتركات العزيزات، مرحبا بكم في قناتي. Bonsoir mes chers abonnés, bienvenue sur ma chaîne YouTube. Alors aujourd'hui on va faire du rfis typique des Aurès شاوي. اليوم بإذن الله نديرو رفيس تاع الأوراس تاع الشاوية. هنا درت دقيق، انا ما نوزنوش، درت قدر 2 خبزات مش كبار بزاف. ندير فيه الخميره، خميره الخبز. Là j'ai mis de la semoule moyenne pour deux gros pains. هنا زدت الملح وزدت باكي خميرة كيميائية. J'ai rajouté du sel et un paquet de levure chimique. Une cuillère à soupe de levure boulangère. Une cuillère et demie. Rajouter une cuillère à soupe de sucre. Et un demi-verre d'huile. زيدوا خميرة مرفة ونص وزيدوا نص كاس زيت، ومن بعد نبلوه بالماء دافي. Là je rajoute l'huile, un demi-verre, et après je mouille avec de l'eau tiède jusqu'à avoir une pâte vraiment collante. Et après je le mets dans la tôle et je laisse lever un peu. بعد ما نبلوه بزاف يجي جاري بزاف، نديرو في البلاطو مدهون، عجينة تجي جارية مليح. نديرو في البلاطو نقرصو ونخليه يطلع. Je le mets dans une tôle et je l'aplatis et je le laisse lever une demi-heure à peu près. Ça dépend du climat. Voilà la pâte. Dans les Aurès, on a beaucoup de variétés de rfis. Je vais à chaque fois vous faire une variété. Et chaque région a sa variété. كاين هنا راني نديرو في البلاطو. حنا في الأوراس عندنا العديد من أنواع الرفيس. كاين رفيس الزراوي تاع الجبيلية. أنا في عائلتي نديرو رفيس الرخسيس ونديرو رفيس المدلوكة. المدلوكة هي تدارك عجينتها شوية بسال الشخشوخة وتجي فريمون فايتي. نحلوها بالزيت وبالزبدة ونديرو بها رفيس يجي هايل. Voilà, dans les Aurès, on a beaucoup de variétés de rfis. On a rfis المدلوكة. C'est on fait une pâte comme choucha, mais pas très collante comme choucha. Et après on la laisse reposer. Puis on l'aplatit avec de l'huile et beurre. Et on la fait pour qu'elle soit feuilletée. Et après on la fait rfis. Il y a rfis ziraoui des Jbayliya. Il y a rfis de rfis. Voilà, هنا كي طلعت طيبته
واذا كاينه بزاف لداخل البابه تنحيوها تحمروها، ولازم يتحمر مليح باش من بعد كي يطبخ ما يجيش معجن ويتفور. فوالا انا نحيلو هكا، نحي من فوق ومن تحت الحمر، وهذا كل نعاود نحمرو. لا j'enlève la mie si s'il y a beaucoup de mie et je la fais dorer sous un gris pour que leur fils ne soit pas pâteux. Là, après, moi j'ai cette moulinette, elle a presque 40 ans. J'aime le pâté là. Quand je fais des quantités pas très énormes, mais si je fais une énorme quantité, alors je la passe dans le grand tamis là, qui a de gros trous. هنايا نرحيها، ندير الحايه هذه عندها قريب 40 سنه، نحب نرحي فيها كي ندير كونتيتي مش كبيره، وكي ندير كونتيتي كبيره نعقبو في الغربال الخشين هكذا يسمى نديروه. هنايا انا نرحيه كل باش من بعد نبخو، وهو يجي رفيف يجي هايل. هنا هاو الرفيف تاعي رحيتو، هاو حمر مليح، وانا نقول لكم حمروه مليح. ومن بعد تطبخوه بالحليب وبمزهر. وتخليوه يشيح وتزيدوا تطبخوا وتزيدوا تطبخوا حتى تحصلوا على رفيس طري مليح. Là, je mouille avec de l'eau de fleur d'oranger et du lait. À chaque fois, je le laisse absorber et je rajoute jusqu'à avoir un rfis bien imbibé. Et à la fin, j'imbibe avec, avant de le passer à la vapeur, je l'imbibe avec un peu d'eau de rose pour avoir un beau goût. بعد من الاخر كي نسقيه مليح، السقيه الاخرى نسقيه بشويه ما ورد باش تقعد النكهه هذيك تاعو مليحه. هنا انا نسقيه ونخليه يشرب، ومن بعد نعاود نسقي حتى يطرى مليح. ها هو الرفيف تاعي، يعني كل مره نسقيه شوي، هاو يهز ما زهر والحليب. ان شاء الله تجربوه، وان شاء الله يعجبكم. انا بديت بخيت الساعه بالحليب، بارفوا نصور ومن بعد يديسباريو لي سيكونس اللي نصورهم. انا بديت بالحليب ومن بعد وليت مزهر. هنا درت ما ورد من الاخر باش نحطو يفور. Là, j'ai commencé à l'imbiber avec du lait, et parfois quand je fais les vidéos, il y a des parties qui sautent. Là, je le mets dans le couscoussier pour le passer à la vapeur. Et j'aurais préparé du beurre avec du miel. Je fais chauffer. هنا هاو الرفيف تاعنا نفورو، وانا ندير كي ندير كونتيتي كبيره نكونجيليه، نحب نكونجيليه وهو مطبوخ. لما يجيوك ضياف على غفله هاكي تجبديه من الكونجيلاتور واجد، غير تفوريه.
ما احسن من كي تحتفظي به وهو هكاك يابس. طبعا الرفيق يبان لي الناس كل تحبه، وهذه وصفة شاوية أو وراثية. إن شاء الله تجربوا وصفاتي. بإذن الله يعجبكم، واللي مازال ما اشتركتش تشترك في القناة، لأنه كان الكثير من الجديد والمفيد. وإن شاء الله ندير حتى أطباق مالحة تقليدية تاع الشاوية. هنا نديرو في لي ساشي وندخلو في الكونجيلاتور. هنا راني فورت الرفيس تاعي تفويره وحده، هاو يجي يزيد يفور يجي طري مليح، ونبخو بالزبده والعسل، ونزيد شويه سكر كلاصي وندخلو فيه، وندير حتى مكسرات مرحيه على حسب الموجود اللي عندكم. ديروا كاوكاو مقلي مرحي خشين، ديروا لوز، ديروا جوز، ديروا على حسب الامكانيات والموجود، وذوقوا الحلاوه تاعو. لا vous j'ai laissé passer à la vapeur et je le sers avec le bain. Et quand je fais de grandes quantités, je les mets dans des sachets et je les garde au congélateur au cas où vous avez un invité surprise, ou ça facilite le travail. Meilleur de le garder sans le mouiller. J'espère que ça vous a plu. Et il y aura d'autres plats typiques des Aurès, chéri. Voilà, je saupoudre de sucre glace. Et je décore de pistache et de noix. Pistache hachée. Ou comme vous voulez. هنا نزينو بسكر جلاس وجوز شوية بيستاش مرحي، او على حسب الرغبة واش يكون عندكم، لوز يكون عندكم كاوكاو، على حسب المقدرة تاع كل واحد. مش اوبليجي ديروا جوز ولا ديروا. ويقدم ساخن مع اللبن. Là, je le décore et je le sers avec du petit lait. اللبن. Pour celles qui ne sont pas encore abonnées, alors je vous dis abonnez-vous
Il y aura beaucoup de bonnes recettes. Et il y a des filles qui ont déjà essayé mes recettes. Je vais les publier prochainement. Et Inch'Allah, je vais faire un live. Et je vais vous faire quelque chose de traditionnel, typique des horaires. Quelque chose que tout le monde aime. Et voilà, mon fils préparé. Bon appétit. Alors, هاورفيس تاعي واجد يتكل سخون مع البن. وإن شاء الله لا تنسوا الاشتراك وتفعيل الجرس ليصلكم الجديد. وبإذن الله هناك الكثير من الوصفات الجميلة. وبالصحة والراحة إن شاء الله نكون فتكم. وما تنسونيش بدعائكم حبيباتي. إلى لقاء قريب إن شاء الله مع وصفة جديدة. إن شاء الله تكونوا شفتوا المعجون البرتقال راني درتو بتوضيح. Alors mes chers abonnés, bon appétit à une nouvelle recette, Inch'Allah. Voilà, mon fils est très bon et tout le monde l'aime. أنا الرفيس تاعي هاهو طري وبنين. إن شاء الله تجربوه وإلى لقاء قريب إن شاء الله. ومع السلامة في أمان الله.